بحق سیدہ سلام اللہ علیہا۔ التماس دعا برائے حجت خدا امام زمانہ علیہ الصلوٰۃ والسلام۔ تھوڑی جہی مائیک دا آواز ݙیو جی۔ ما شاء اللہ، لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن علیہ السلام، صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا صاحب العصر والزمان، ادرکنا ولا تہلکنا بحق جدتک سیدہ سلام اللہ علیہا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا کاشف الکرب عن وجہ الحسین علیہ السلام، اکشف کربی وکرب المؤمنین بحق اخیک الحسین علیہ السلام۔ یا باب الحوائج، یا حجاب ام المصائب، ادرکنی فی سبیل اللہ۔ اللہم صل علی محمد وآل محمد وعجل فرج آل محمد۔ توں ایں بھیݨ 18 بھائیاں دی۔ تے محمل دا پردہ چا چا۔ میرا مولا علی فرمیندن، کوفے دا صدر بازار آ ڳئے، ہک واری دید بھنوا چا۔ توں ایں بھیݨ 18 بھائیاں دی، تے محمل دا پردہ چا چا۔ او کوفے دا صدر بازار آ ڳئے، ہک واری دید بھنوا چا۔ علی فرمیندن، میݙے کول زمانہ منگدا ہے، اڄ میں تیݙے کول منگداں۔ بی بی محمل تے ہے، علی مولا خود مہار نپی ودن، بازار بند ہن، صرف پتر ہن، غیر بندہ ٻیا کوئی نہیں۔ علی فرمیندن، میں تیݙے کول منگداں، میکوں خالی نہ ولاویں۔ بھیݨ دا مونڈھا ہلا کے آہدی ہے، بابے کوں آکھ میݙے کول منگو تے میں ݙیواں۔ فرمیندن، اڄ کوئی وی نہیں بازار دے وچ، ہائے، ایہا منت بابے تے لا چا۔ سیدہ آہدے، منگدا ایہو کجھ ہاں، آ اٹھ توں لہہ آ۔ اڄ بابے کوں بازار اچ ٹراݨ ݙکھا۔ آواز آندی ہے، رب ڄاݨے میݙے بعد کیویں ٹرسیں نوکر وے۔ فرمیندے ناں جو کوئی وی نہیں بازار دے وچ، ہے ایہا منت غریب تے لاچار۔ فرمیندن، آ اٹھ توں لہہ آ، اڄ بابے کوں بازار اچ ٹراݨ۔ رب ڄاݨے میݙے بعد کیویں ٹرسیں۔ جݙاں علی مولا فرمائے جو کیویں ٹرسیں، بی بی آہدی ہے، میں تے بازار۔ بی بی آہدی ہے، میں 18 بھراواں دی بھیݨ ہاں، میݙا عباس جیوے، میݙے حسن تے حسین جیون۔ جݙاں بھراواں دی ڳل کیتی ہے میݙی سائݨ، میݙے مولا دا دیوار تے متھا ونڄ لڳا ہے۔ فرمیندن، ہنی عارضی ماݨ بھراواں دے، ہائے آ ویندیاں ہن تنہائیاں۔ فرمیندن، ڈھل ویندن بخت او بادشاہاں دے، اے چند روزہ ہن شاہیاں۔ تے جیڑھیاں عورتاں اڄ درخواستاں ݙے کے، ہائے تیݙی کرݨ زیارت آئیاں، ایہے عورتاں تیکوں او پتھر مریسن، تیݙے نال ہوسن بھرڄائیاں۔ اللہ تہاکوں خوش رکھے۔ میں ولا چا پڑھساں، میں ولا چا پڑھساں۔ ہنی عارضی ماݨ بھراواں دے، ہائے آ ویندیاں ہن تنہائیاں۔ فرمیندن، ڈھل ویندن بخت او بادشاہاں دے، اے چند روزہ ہن شاہیاں۔ تے جیڑھیاں عورتاں اڄ درخواستاں ݙے کے، عورتاں نے درخواستاں ݙتیاں، مولا سوہݨا سئیں، تہاݙی دھی آندی پئی ہے، تے ول ساکوں اجازت ݙیو، استقبال کروں۔ میݙا مولا فرمیندے، نہیں۔ عورتاں آہدین، وجہ؟ میݙا مولا فرمیندے، میݙی دھی کݙاں رش نہیں ݙٹھا۔ آہدن، مولا، اچھا ٹھیک ہے، اگر انہاں رش نہیں ݙٹھا، ساکوں اجازت ݙیو، اساں بازار اچ نہیں آندیاں۔ جݙاں بی بی the محمل آسی، اساں چھتاں تے چڑھ ویسوں، پھلاں دیاں جھولیاں چا بھریسوں، بی بی دے محمل تے پھل سٹیسوں۔ ایں ڳل تے میݙا مولا بہندا بہندا ٻہہ ڳئے۔ ہکل مار کے آہدن، اڄ میݙی شاہی ہے، کوئی عورت چھتاں تے چڑھ کے پھل نہ سٹے۔ فرمیندن، جݙاں شاہیاں بدل ونڄن، تہاݙی مرضی، پھل سٹو تے بھاویں پتھر مارو۔ مالک عبادت قبول فرما، پریشانی دور فرما، حاجات پورے فرما۔ بی بی the عزت دے واسطے ہر مومن ذاکر عزادار کوں عزت عظیم۔ حیدر عباس رضوی دے مالک، درجات بلند فرما، رستے دی آسانی فرما۔ بی بی the عزت دے واسطے جتنے مومن عزادار ٹر ڳئے ہن، کرم فرما۔ جتنے موجود ہن، ترس فرما۔ توں غفور الرحیم ہے میݙا اللہ، تیݙا کم ہی ترس کرݨا ہے میݙا اللہ، تیݙا کم ہی احسان کرݨا ہے میݙا اللہ۔ خطا کار ہیں، گناہ گار ہیں میݙا اللہ، ساݙے حال تے رحم فرما۔ بانیان دا خرچ قبول فرما، میرے بھائیاں دا، انہاں کوں اجر کثیر عطا فرما۔ انہاں دے جتنے مرحومین ٹر ڳئے، درجات بلند فرما۔ صغیرہ و کبیرہ گناہ معاف۔ والدہ کوں اگر کوئی تکلیف ہے تاں مالک شفائے کلی عطا فرما۔ بی بی the عزت دا واسطہ ای، لکھیں ماہ رمضان دا صدقہ، کہیں کمینے دا محتاج نہ کر۔ کروڑاں دی ہکا دعا ہے، وارث دا ظہور فرما۔ زیارت دے قابل بݨا، زیارت توں مشرف فرما۔ دعاواں دی قبولیت واسطے مل کے صلوات سارے حضرات، اللہم۔ مائیک دا آواز تھوڑا چا کرو، خیر ہے، تھوڑا بریک کر کے نا، آواز کلیئر تھی ویسی، مہربانی سائیں۔ توجہ ہے سائیں؟ ہاں جی، تساں سلامت رہو بابا، اللہ تہاکوں کہیں دا محتاج نہ کرے جی۔ دعاواں کیتیاں کرو بابا۔ اے اگر بندے کوں صرف اسے ہکے ڳل دا پتہ لڳ ونڄے تاں میرے خیال ہے جہان ٹھیک تھی ونڄے۔ اے اگر اسے ہکے ڳل دا پتہ لڳ ونڄے نا بھئی جیویں جیندے نال کریسو تہاݙے نال اونویں تھیسی۔ تے ایہا ڳالھ ہی سوچ گھنے نا تاں بندے کہیں نال غلط نہ کرے۔ ٻولو۔ ہاں، مالک فرمیندے، میں تیکوں ایں واسطے نہیں بݨایا جو میں تیکوں تکلیفاں ݙیواں تے تیکوں ݙکھ ݙیواں تے میں تیکوں ذلیل، نہ، نہ، مالک فرمیندے، میݙی طرفوں خیر ہے۔ اے جتنیاں تکلیفاں ہن، اے تیݙی طرفوں ہن، میݙی طرفوں نہیں۔ تساں چپ کر ڳئے وے تے بندے سوچݨ پئے ڳئے نا۔ بھئی اللہ دی طرفوں نہیں، اللہ دی طرفوں کوئی تکلیف ہی کوئی نہیں۔ مالک فرمائے تکلیفاں تیݙی طرفوں۔ اتھائیں ہݨ میں اسے جملے دا میں ترجمہ کر کے چھیویں سرکار دا فرمان پیا سݨینداں۔ میرے مولا پئے فرمیندن، توجہ بھائی۔ او خیر ہے، آوے، آندے رہسن، خیر ہے۔ اچھا، خیر ہے جی، خیر ہے، خیر ہے، خیر ہے۔ اے تکلیفاں ساݙی وجہ توں ہن۔ اے ݙکھ ساݙی وجہ توں ہن۔ اتھائیں میرا آقا پئے فرمیندن، چھیویں سرکار سائیں پئے فرمیندن، اگر ساݙے منݨ والے دے گناہ نہ ہوون تاں میں امام ضامن ہاں، اوکوں خراش ہی نہ آسی۔ تے ساݙی وجہ توں ہن نا بابا، اساں احتیاط نہیں کریندے جی۔ ایویں؟ اور اساں غافل ٻہوں ہیں جی۔ ٻولو۔ اور اللہ تعالیٰ پیا فرمیندے بھئی انسان خسارے چ ہے۔ خسارے چ تاں ہے بندہ، اللہ تعالیٰ فرمیندے خسارے چ ایں واسطے ہیں جو توں میݙی منیندا نہیں۔ اگر توں میݙی منیں تاں ولا توں خسارے چ آ ونڄیں تاں میں علی دا اللہ کیوں ہاں؟ کݙاں وی خسارے چ نہیں آندا بندہ، لیکن ساکوں ایں تھیندا پئے جیلے اپݨا نقصان کر کھڑدے ہیں نا، پچھے وت آہدے ہیں انج نہیں کرنا جی۔ بعد وچ تاں وت کجھ ہی نہیں تھیندا جی۔ چلو بہرحال ݙو چار ڳلاں میں آکھ ݙتیاں جناب۔ اپݨے موضوع دا پہلا جملہ جناب دے حوالے پیا کرینداں، جیڑھا کہیں دی سمجھ اچ نہ آوے، اوکوں علی آہدن۔ جیڑھا کہیں دی سمجھ اچ نہ آوے، اوں ہستی کوں کائنات اچ۔ ٻولو۔ ہݨ تساں متاں آکھو پئے بھئی تونسے آلے ساکوں ݙیکھو سئیں آہدے بھئی علی کوں ڄاݨدے کوئی نہیں۔ پہلی ڳل تاں اے ہے بھئی میں آپوں کوئی نہ کھڑا آہدا۔ جئیں ہستی دا میں حوالہ ݙیوݨا، کہیں دے پیو دی جرات نہیں جو ولا انکار کرے۔ میکوں مولا دے پاک ممبر دی قسم ہے، صرف تونسے آلیاں دی ڳل نہ پیا کریندا۔ علی اوکوں آہدن جیکوں نبی نہ سمجھ سکن۔ اور جیڑھے بندے چپ ٻیٹھے ہو، میکوں مولا دی قسم ہے، نبیاں دے ناصر دا ناں علی ہے۔ جݙاں نبی علی دے محتاج ہن، توں کیڑھی شے ہیں؟ تے اگر کوئی نہیں تھیندا محتاج تاں پراں مر۔ علی کوں کیڑھی لوڑ ہے بھئی تیݙا کم کرے تے وت علی ووٹاں تے اٹھݨے؟ ہاں ہاں بھئی علی مطلب ووٹ دی وجہ توں تیݙا کم کرے تے تیݙیاں دعائیں تے تیݙا کم تے ولا، نہیں نہیں، علی ازل توں علی ہے۔ جیکوں اللہ علی بݨاوے، او بندہ دا محتاج۔ اے تاں اتلی ڳل پیا کریندا، حجت خدا دی ڳل پیا کریندا۔ میکوں مولا دی قسم، ایں دنیا تے وی کوئی بندہ اگر اللہ دی ݙتی عزت تے مطمئن ہووے، او بندہ پروٹوکول کوں چنڳے ہی نہیں سمجھیندا۔ بعض اوقات ایسے بندے ہوندن سئیں، میں ݙٹھا ہے، انہاں کوں پروٹوکول تے کاوڑ لڳدی ہے۔ اوئے کیاں میݙے کوں پچھوں بھڄدے تے خیر ہی وے۔ میں ٹھیک ہاں۔ ٻولو۔ تے بندہ دنیا تے مطمئن ہوندا ہی اوہو ہے جیڑھا اللہ دی ݙتی عزت تے مطمئن ہووے۔ ایویں ہوندا نا سائیں۔ اپݨی زندگی کوں یار آسان بݨاؤ۔ اپݨی زندگی کوں آپ تنگ کریندے ویندے ہیں اساں۔ اپݨی زندگی کوں خود سوکھا بݨا۔ زمانے دی دوڑ نال نہ بھڄ۔ اگر زمانے دی دوڑ اچ بھڄݨا ہیوی تاں نیکی دی ریس کر۔ سائیں، اتھوں ݙو بندے جو بھڄدے ویندے ہن قبرستان آلے روڈ کول، پتہ نہیں کیوں بھڄدے ویندے۔ پتہ نہیں کوئی شوداں دا نوکری دا مسئلہ ہے، تے انہاں آکھا ہووے واک کرو جی، بھڄو۔ انہاں دا تاں کوئی مسئلہ ہوسی نا، تے ٻیا انہاں کوں ݙیکھ کے نال بھڄ پوے تاں کملا نہیں۔ زمانے دی دوڑ نال نہ بھڄ، زمانے دی دوڑ نال بھڄسیں تھک پوسیں۔ کوئی سݨدے پئے ہو یا نہیں؟ ہاں، زمانے دی دوڑ نال دوڑ نہ لاویں۔ ریس کرنی ہے، غلط کم دی نہ کر، نیکی دی کر۔ ریس کر کے نے، آؤ سے بسم اللہ۔ ریس کر کے نیکی کرنا عبادت ہے۔ ریس دی عبادت ہوئے تاں ہے تاں عبادت۔ صلوات پڑھو سارے اچی آواز۔ جی بسم اللہ۔ توجہ ہے سائیں؟ حاضر بیٹھے ہو جناب؟ جی بسم اللہ۔ میں پہلا جملہ کیڑھا آکھیا سی؟ جیڑھا کہیں دی سمجھ اچ نہ آوے، جیکوں نبی نہ سمجھ سکن، اوکوں علی آہدن۔ ویسے سمجھݨ دا ساݙے واسطے حکم ہی کوئی نہیں، بلکہ حکم جیڑھے ہن او نہ سمجھݨ آلے ہن۔ ایہو جئے حکم ہن جیڑھے فرمائے بھئی تساں نہیں سمجھ سکدے۔ رحمت کل پئے فرمیندن، جیڑھا میݙا بھرا علی نہیں، اے میݙا بھرا علی۔ فرمیندن، ایکوں صرف میں ڄاݨدا یا میݙا اللہ ڄاݨدا؟ جݙاں حضور نے ٻنا رکھ ݙتا ہے، توں اڳاں کیوں مردا ہیں؟ او حد کراس کرݨ آلا مجرم ہوندے۔ کیا خیال ہے؟ بس انہاں 14 کوں اتنی حد تک من جو تیݙے او مشکل کشا ہن۔ او تیݙی موت دے ضامن، قبر دے ضامن، حشر دے ضامن، ٹکٹ ہی انہاں ݙیوݨا ہے۔ جیڑھا چپ تساں نہیں گھنݨا، چپ نال تاں نہیں ملدا۔ الاوݨا پوسی تاں ٹکٹ ملسی۔ او سائیں، نوکراں کول جو گھنݨن تاں نوکریں تاں پروں گھنݨن۔ او ڳالھ مکݨی وت اتھائیں ہے۔ کیا خیال ہے سائیں؟ بھئی، ہک بندہ قبلہ کول آکھے جی میں انہاں کول نہیں گھنݨا تے میں پیر نجم شاہ کول گھنݨا جی، تے میں انہوں گھن کے تے ایں چا ݙیواں، تے ڳالھ وت اتھائیں کھڑی۔ تے اے تاں منݨا پوسی نا بھئی جنت the ticket یا علی ݙیندا ہے یا انہاں دے نوکر ݙیندن، ٻیا تاں کوئی نہیں ݙیندا نا۔ اور مولا دی قسم ہے، جنت تاں کجھ وی نہیں۔ میں اتھوں ڳالھ کھڑا کریندا۔ تے جیڑھی اتھوں ہووے نا، او اپݨی ہوندی ہے۔ او سمجھو بندے دا اپݨا عقیدہ ہوندا ہے۔ بولو، اے جنت دے وی ڈھیر سارے لوگ ہوسن جیڑھے جنت دو ویسن ہی نہیں۔ انہاں چ میں حقیر ہی کنوں ودا ہوساں۔ اور جیڑھے جنت والے پاسے رخ ہی نہ کریسن، آکھسن، سیداں دا دروازہ کیڑھا ہے؟ ہائے۔ اللہم صل علی۔ چھیڑو نہ مجھے اے میرے دلدار ملنگو، جو کچھ بھی تمہیں چاہیے لاہور سے لے لو۔ اس وقت میں نبیوں کے مسائل میں ہوں مصروف، اس وقت میں نبیوں کے مسائل میں ہوں مصروف۔ جنت کی توجہ تو زبان اور سے لے لو۔ نعرہ توجہ ہے بابا؟ قبلہ فرمیندے پئین کہ عزادار جتنے ہن، او کتھاں ویسن؟ متقی پرہیزگار تاں ویسن جنت وچ۔ جیڑھا ساری کمائی وی جنت واسطے کریندا رہے، ویسی تاں جنت۔ عزادار جنت واسطے نہیں۔ ایک مخصوص گھر ہوسی جتھ مولا حسین علیہ السلام ہن۔ اے جیڑھی 10ویں دی رات میرا مولا پئے فرمیندے جنت ہی ملسی، لڑو ہی نہیں تے بھڄ ونڄو۔ لیکن اڳوں میݙا مولا پئے فرمیندن، جنت او ملسی جیندے اچ میں کوئی نہ ہوساں۔ تاں نہن ویندے، آہدے ہن، ولا او کہیں جنت ہے جتھاں حسین ہی نہ ہووے۔ کوئی سݨدے پئے ہو یا نہیں؟ جی بسم اللہ۔ مخصوص۔ زندہ باد۔ سارے ٻولو۔ مردہ باد۔ مردہ۔ علی۔ توجہ ہے بابا؟ جی بسم اللہ۔ جیڑھا کہیں دی سمجھ اچ نہ آوے، او سستی نوں علی آہدن، میں ٻئے پاسے چلا ویساں، لمبا تھی ویساں۔ جئیں بندے دی نگاہ میݙے پاسے، او سستی نوں۔ سئیں پئے فرمیندن، ایکوں میں ڄاݨداں یا میݙا اللہ ڄاݨدے؟ ٻیا بندہ کوئی نہیں ڄاݨدا۔ ایویں اڳوں وت مکاوݨ والی ڳالھ کر ݙتی نے۔ فرمیندن، اے میݙا بھرا علی ہے۔ اگر علی دے فضائل سݨنے نی نا، کہیں مولوی ذاکر کوں نہیں آندے۔ ہݨ بندے کے کوڑیج ویسن بھئی ایݙے ایݙے علامہ ہن تے انہاں کوں فضائل نہیں آندے۔ میکوں مولا دی قسم ہے، علی مولا دے فٹ فضائل سݨنے نی تے وت کم از کم پڑھݨ والا محمد مصطفیٰ ہووے۔ ایں واسطے رحمت کل پئے فرمیندن، اگر سلمان جئیں پکے بندے ملن ہا، انہاں کوں میں فضائل علی سݨاواں ہا۔ کچا بندہ نہیں سݨ سڳدا فضائل، او سلپ تھی ویندے شودا، او چکر اچ پئے ویندے۔ جیندا عقل تھوڑا ہووے، او ایݙی وݙی ڳالھ سݨ کے کملا تھی ویندے۔ اتنا تاں علی کر سڳدا تے اللہ کون ہے؟ لیکن اتنا ہی ہک سوچ اپݨے عقل نال تے وت بندہ سلپ نہیں ہو سڳدا، جیندی مخلوق انج کر سڳدی ہے، بلکہ انج آکھاں جئیں علی بݨائے، آپ کیہو جیہاں ہوسی؟ جی بسم اللہ جناب، سیدہ بی بی تہاݙے تے راضی ہووے۔ میݙے مولا پئے فرمیندن، ݙو ڳلاں دا ارمان۔ جیݙا میں سخی ہاں، منگا کائنی، جتنا علم ہے۔ پچھݨ والے پتہ نہیں کے کے پچھے۔ پچھݨا کجھ ہئی، پچھدے کجھ نہیں۔ او جیڑھے سوال کریندے رہن نا، او سمجھیندے ہن ساݙے جیہے۔ انہاں دے سوالاں کوں ݙیکھو نا سہی۔ اے لفظ کتاب وچ ایویں نہیں جیویں میں کھڑا پڑھدا، میں اپݨی دلیل کھڑا ݙیندا۔ بھئی، او انہاں دے سوالاں توں ایویں لڳدا ہے، او اپݨے جیہاں سمجھیندے ہن۔ انہاں دے سوال جو ایویں عام ہن۔ بھئی، جیویں ہک عام بندہ نہیں ڄاݨدا، ݙیکھاں اے ڄاݨدے یا نہیں۔ اے میں گزارش کیتی، ہک بندے آکھیا سئیں، اے کھجور دے داݨے کتنے ہن؟ اے جیڑھے ٻہارے گوشے دے اتے کھڑے ہن داݨے، اے کتنے ہن؟ مثلاً مولا فرمائے 900۔ او ولا ڳݨے تے 900 ہئی۔ انہاں آکھیا سئیں تہاکوں پتہ ہئی 900؟ مولا فرمایا نہیں۔ او تاں بس 900 آکھے تھی ڳئی ہے۔ مولا فرمائے جتنے میں آکھے نا تے جتنے وی ہن، میں 900 آکھے تے 900 تھی ڳئن۔ ہر نبی دی پریشانی مکائی ہے میݙے مولا نے۔ خدا دا بندہ جیڑھا نبیاں دی پریشانی مکاوے، توں کیوں نہیں مکویندا؟ ٻولو۔ کائنات وچ اگر کوئی توحید پرست ہن تاں میݙے چوݙن۔ انہاں توں وݙا کوئی توحید والا ہے ہی کوئی نہ۔ ٻولو۔ جیڑھا کجھ میں پڑھدا کھڑا، میں کتاباں چ پڑھدا کھڑا کہ ہر نبی دا مشکل کشا ہے میݙا مولا۔ ہے نا سئیں؟ اے چلو، ایہا سطراں ݙو سݨیندا چا تے میں توں رخ بدلیندا۔ میں صاحب ذرا میں حکم ݙتا نے بھئی اس طرح دے نال پڑھو جو میں کتھا جی تساں جی او تہاݙے بچڑے جیون کہ او ہک دیہہ کوں میݙے مولا نے تھپ ماری۔ اے کتاب والے لکھدا ہے آدم علیہ السلام توں 30,000 سال پہلے دی ڳالھ ہے۔ آدم توں پہلے۔ اے جیڑھے آہدن پئے نبیاں دا ناصر نہیں، لکھی تاں انہاں ہے جی۔ ہݨ اساں تاں ذاکر کتاباں لکھدن، اساں تاں پڑھدے، اساں پڑھدے ہیں تے وت آہدے نہیں، نہیں، نہیں پڑھدے، انہاں کوں کجھ تاں پتہ ہی کوئی نہیں۔ ایویں ہوندے سے۔ آدم علیہ السلام توں 30,000، کتاب دا ضامن میں، لفظاں دا ضامن میں، سطراں دا ضامن میں۔ 30,000 سال پہلے اے دیہہ کوں میݙے مولا نے تھپ ماری۔ او بھائی، نور نہیں، خود ہن۔ نور دا کوئی وجود ہوندے؟ نور دا وجود نہیں ہوندا نا۔ وجود نہیں تاں کوئی ہتھ نہیں، ہتھ نہیں تاں تھپ نہیں۔ خود موجود ہن میݙا مولا۔ اے دیہہ جناب آ ڳیا تے وت او آدم علیہ السلام 3000 سال بعد بݨے تے ابوالبشر کول آ ڳیا تے آکھݨ لڳا بھئی میں بڑا، اے میݙے ہتھ ٻدھے ہوئے ہن تے اے میݙے ہتھ کھولو چا۔ سرکار فرمایا، میݙا کم نہیں، اڳاں ونڄ۔ توں اتھوں لا علاج ہیں۔ وت اڳاں ٻئے نبی کول تے ٹردا ٹردا نبی جناب سلیمان کول آیا نا سئیں۔ تے انہاں آکھیا، توں اپݨا وقت ضائع نہ کر، اے کم تیݙا کتھاؤں وی نہیں بݨنا، آخری نبی دا انتظار کر۔ وت اوں انتظار کیتا تے وت آخری ویلا آ ڳیا جی، تے وت او مدینے آ وڑا سی۔ آدم علیہ السلام توں 3000 سال پہلے تے وت آ وڑا مدینے، اے تک ودا ہئی۔ ہر کوئی منیندے؟ ٻولو۔ منیندے نا؟ جئیں بندے دی نگاہ میݙے پاسے، خدا دا بندہ، توں دیہہ کوں منیندا ہیں، علی کوں کیوں نہیں منیندا؟ برباد کیوں؟ 3000 سال پہلے۔ اس ہی کتاب والا لکھدے، پہاڑ توں لتھا نا تاں پورا شہر اڳوں۔ اوندی جیڑھی شکل لکھی ہے کتاب والے، بڑی عجیب۔ انہاں آکھیا، بیلچے جیݙے اوندے ہتھ ہن، وال اوندے لمبے، قد اوندا پتہ نہیں کتنے فٹ ہے جی۔ تے بس ایویں لتھے پہاڑ توں تے مخلوق بھڄ پئی۔ اڳوں پورا شہر تے پچھوں وت سارے وت اوکھے ویلے تاں بھڄدے ہن سرکار دے۔ بس سدھا مسجد دو منہ کیتا نے سر۔ مسجد نبوی وچ ڳئے تاں اڳوں سرکار۔ سرکار فرمایا، کے تھی ڳئے؟ انہاں آکھیا، قیامت آ ڳئی۔ مولا فرمایا، کیویں آ ڳئی قیامت؟ انہاں آکھیا، ایݙے ایݙے ہتھ۔ مولا فرمایا، جو زندگی گزر ڳئی ہے تے میں تہاکوں ݙساوݨ لڳا، قیامت دا وجود نہیں، او ݙینہہ ہے۔ تساں میݙی ایہو کجھ سݨی ہے، تہاکوں سمجھ ایہو کجھ آئی۔ انہاں آکھیا، سئیں، بہرحال ٻاہر نکلو، ݙیکھو تاں سہی، تہاکوں پتہ لڳے۔ سرکار فرمایا، کجھ نہیں تھیندا، سو ٻہو۔ او مسجد وچ ٻہہ ڳئے تے او سامݨے آ ڳیا تے او اجازت منگی، سرکار فرمایا، آ ونڄ۔ مسجد دے کول آ، سرکار دے قریب آ ڳیا۔ سرکار فرمایا، جی۔ اس آکھیا، سئیں، میݙا واقعہ بڑا لمبا ہے جی، آدم علیہ السلام توں 3000 سال پہلے میں ٻاہر نکلا، کیونکہ اے پہلے ہن نا سئیں، اے ساݙے کولے پہلے ہن نا، فرشتے تے جن پہلے ہن۔ تے آہدے میں نکلاں تے میݙا دل شکار کراں میں، تے میں ݙٹھے ہک نورانی چہرے والا سامݨے آئے۔ تے میں اوندے تے حملہ کرݨ لڳا۔ تے انہاں میکوں آکھیا، نہ کریں حملہ، ارمانی رہسیں۔ میں آکھیا، نہیں، میں کرݨے حملہ۔ بس وت میں حملہ کر ݙتا ہے۔ تے انہاں میکوں ماری ہے چاٹ۔ تے میں اتھائیں ڈٹھاں۔ تے ولا جلے میݙی اکھ کھلی ہے تے ایہا حالت ہے جیڑھے تہاݙے سامݨے ہے۔ اے کھجی دے پوترے نال انگوٹھے میݙے ٻدھے ہوئے ہن۔ اچھا، ایندا مطلب ہے کھجی وی ہئی۔ ہک کھنجور کوں آکھیا ویندے سید الاشجار۔ اے کھنجور دا درخت جیڑھا ہے، اے درختاں دا سردار ہے۔ کوئی سݨدے پئے ہو یا نہیں؟ میں ہݨ ولا اڳے میکوں یاد ہے، ہک دفعہ میں ایندے تے ݙو چار ڳلاں کیتیاں ہن۔ ہݨ میں، کیونکہ اے جتنے درخت ہن، انہاں چوں اے واحد درخت ہے جیڑھا بندے کوں ڈھیر فائدے ݙیندا ہے۔ اڄاں سمجھ نہیں وی، فائدے جیڑھا ݙیوے، اوہو تاں سردار ہوندا ہے۔ جی بسم اللہ، توجہ ہے۔ اس آکھیا جی، او وت جیلے میݙی اکھ کھلی تاں اے ݙیہدے پئے، میݙے کناں چوں خون ہے، نک چوں خون ہے، ہتھ میݙے ٻدھے ہوئے ہن۔ اے میݙی حالت ہے۔ اچھا، ہݨ تونسے والے تساں فیصلہ کرو آپ۔ اتنے لفظ ہک آہدا پیاں۔ ایکوں ذاکری آہدن۔ ہاں، ذاکری او نہیں ہوندی جو آپ خواہ مخواہ گھڑ ݙیو۔ ایکوں ذاکری آہدن، تاریخ توں ٻاہر ہی نہ ہووے تے تہاکوں میں لبھے ہی نہیں۔ توجہ ہے؟ او کݙاں؟ آدم علیہ السلام توں 3000 سال پہلے۔ اتھائیں سائیں، ہݨ ہتھ زخمی تھی ونڄے اتھائیں، تے او خون رکے نہیں۔ ایں واسطے آہدن بھئی ریگولر خون اگر ہے تاں اوندے نال نماز تھیندی ہے، کیونکہ رکدا جو نہیں، او واہندا پئے کپڑاں تے لڳ ونڄے خیر ہے، ایویں ہے نا؟ او آہدے وت میݙی جݙاں اکھ کھلی تاں ایویں خون واہندا ودا ہئی، تے آدم علیہ السلام توں 3000 سال پہلے خون ودا واہندا ہئی، تے وت او واہندا ریہا، تے ولا اتنے عرصے بعد وت حضور کول آ ڳئے تاں اڄاں ہی خون واہندا ودا ہئی، تے خون ہوسی تاں اوندے وجود تے سارا ہوسی، اوندے ہتھاں تے ہی ہوسی۔ اے سارا خون ایویں رڑھدا ودا ہوسی۔ ایویں تے حضور کتھاں آکھے لڳا؟ مسیت اچ آکھے، اتھاں میݙے نال آ کھڑو۔ اوئے، دیہہ دے خون نال کجھ نہیں تھیندا، ماتمی دے خون نال کیا تھیندا ہے؟ مہربانی جو۔ توجہ ہے؟ جی بسم اللہ۔ اور ویسے وی تساں مسجد کوفہ دی ونڄ ݙیکھو کتنے معجزات ہن۔ ایویں ہے؟ میں ایں پاسے نہ ونڄاں، انتظار ختم۔ کیا آہدا پیام؟ او دیہہ آ ڳیا۔ اس آکھیا جی وت میں آدم علیہ السلام کول آیا تاں انہاں آکھیا جی اڳاں۔ جناب سلیمان کول آیا تاں انہاں آکھیا بھئی آخری نبی۔ تے وت ہݨ تہاݙے کول آ ڳیا۔ تے مہربانی کرو، اے ہن کھجی دے پترے۔ تے اے ڳنڈھیں کھلدی ہی کہیں کول نہیں۔ تساں مہربانی کرو تے کھولو۔ سرکار فرمائے پریشان نہ تھی، اے مسئلہ تیرا حل تھی ویسی۔ ایویں میکوں مولا دی قسم ہے، کتاب دے لفظ ایویں، جیویں ایویں ڳل کریندا کھڑا ہئی تے آہدا کھڑا ہئی بھئی میݙے ہتھ کھولو چا تے اچانک اے کمبݨ لڳ ڳیا ہے۔ میݙے مولا فرمائے کمبدا کیوں ہے؟ دروازے تے نگاہ پئی ہے تے علی دا پہلا قدم ہے۔ جھک کے آہدے تیݙی نبوت دی قسم ہے، ایہو تاں ہئی جیں تھاپ ماری ہئی۔ میݙے مولا فرمایا، مطمئن تھی ونڄ، اے میݙے اشارے تے چلدا ہے۔ علی آ ونڄ، میݙے مولا ٻہہ ڳئے نال۔ سرکار فرمایا، تیݙے ہتھ کھولݨے تے بندے وچ وݙے وݙے ٻیٹھن۔ او کوئی ہے جیڑھا ݙو ڳنڈھیں چا کھولے؟ ہک اٹھا، اوں آکھیا جی نہیں، زور لے اس نہ کھلیاں۔ ٻئے کوں کھونے، ٻئے کوں کھونے، ٻئے کوں کھونے۔ ہک بندہ وچ ٻیٹھے، اوکوں آکھنے توں کھول۔ اوں سئیں خنجر چا گھدا جی۔ اوں سئیں خنجر رکھ کے تے آ زور لایا جناب۔ نہ کھلے، نہ کپیجے۔ بڑی دیر دے بعد سرکار نے ݙٹھا علی علیہ السلام دا۔ مشکل کشا جو ہیں۔ میکوں مولا دی قسم ہے، میݙے مولا نے ہتھ نہیں لایا، صرف ایویں ڳنڈھیں دو ݙٹھے، ترٹ کے تلے ڈھے پئے۔ میݙے مولا فرمیندے، میݙی ڳل یاد رکھے، جیکوں علی ٻنھے، یا نبی چھوڑے یا جلی چھوڑے۔ کہیں دی جرات نہیں۔ میݙے 12 اماماں چوں پہلا امام ہے، جیں خضاب کݙاں نہیں لایا۔ میݙا مولا علی علیہ السلام خضاب کوئی نہ لیندے۔ اے ولا ݙاڑھی تے ایویں ہتھ پھیریندے ہن۔ ایویں ݙاڑھی تے ہتھ پھیر کے آہدے ہن، تیکوں خون دا خضاب لیساں۔ جیڑھے چپ ٻیٹھے ہو، اڄ سویرے دا لڳ ڳئے۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھس، میں لکھ واری آکھس۔ میں صدقے تھیواں۔ شالا کوئی دھی عید دے نیڑے یتیم نہ تھیوے۔ اوں دھی دی کیں عید ہے؟ جی بابا، میں نوکر، جیڑھی بھائی نے حکم ݙتا ہے، کوشش کریندا پیاں۔ چار ویݨ میں سݨا کے اپݨے محترم دے حوالے منبر کراں۔ کوفے چ وسدا ہے میرا امیر مولا، شاہی ہے میرے مولا دی۔ پتراں دی قطار سامݨے آندی، پتراں دی قطار کوں ݙیہدن تے ہاں ٹھر ویندے۔ جی بسم اللہ، ہک ݙیہاڑے میݙے مولا نے حکم ݙتے، میݙے سارے پتر آؤ، اتھاں کرسیاں لاؤ۔ میݙے تخت دے سامݨے کرسیاں لڳ ڳئیاں۔ فرمیندے، ٻیا کوئی نہ ہووے، صرف میݙے پتر ہوون۔ پتراں دی قطار، میݙے مولا نے میں ݙٹھا، پتراں دی قطار دے وچ حجت خدا وی کھڑن، علی دے پتر سارے کھڑن، رعب امامت دی وجہ توں سر جھکائی کھڑن۔ میݙا مولا فرمیندن، سارے آئے کھڑے ہو، میں تہاݙے کول ڳل پچھداں۔ جی حکم بابا۔ فرمیندن، کوئی بھار چواوݨا چاہنداں۔ علماں والے اڳاں ودھ کے آہدے، پتر ہوندے ہی بھار واسطے ہن۔ حکم کرو بابا۔ ایویں علماں والا جیویں اڳاں ودھا نا سئیں، میݙا مولا فرمیندن، میں چاہنداں جیویں میں وسداں، وسداں میکوں دھی آݨ ݙیکھے ہا۔ تیݙے جگر چوں ہائے نکلی، جݙاں آکھے نا وسدا دھی ݙیکھے ہا۔ بابے ڳالھ کوئی وݙی اوکھی ہئی۔ علماں والا جیویں صف توں اڳاں کھڑے ہن نا، ایویں ہولے ہولے پچھاں ہٹدے ڳئے۔ میݙا مولا فرمیندے، ٻلیندا کیوں نیں؟ ادب دا سر جھکا کے آہدے، اے حسین کوں آکھو، اے میݙا کم نہیں۔ جی بسم اللہ، میں نوکر۔ شبیر، جی بابا، بھیݨ کوں گھن آؤ، میکوں وسدا ݙیکھے۔ کریم کربلا ادب دا سر جھکا کے آہدے، بابا، میݙی بھیݨ کݙاں ایݙے سفر کیتن؟ میݙا مولا فرمیندا ہے، سفر پیدل نہیں کرݨا، اٹھاں تے کرݨا ہے۔ بابا، اٹھاں تے کیویں؟ فرمائے، پردے بݨاوݨے ہن، محمل بݨاوݨے ہن۔ بابا، میݙی بھیݨ محملاں تے کݙاں سفر کیتے نہیں۔ جئیں بندے دی نگاہ میݙے پاسے، فرمیندن، میݙی بھیݨ کوں محمل تے چڑھݨ دی ݙا کیویں آسی؟ میݙا مولا پئے فرمیندن، میݙی بھیݨ فضہ کوں اکھائے، او میݙی دھی کوں محمل تے چڑھݨ تے لہݨ سکھیسی۔ جݙاں میݙی دھی آکھے نا، ہݨ میں چڑھ سڳدی ہاں، وت محمل ٹورݨن۔ ٹھیک ہے بابا جان۔ فرمیندن، میݙے لال تے میݙی ڳل یاد رکھائے۔ اے جݙاں محمل اتھوں ٹرن نا، ہاں بابا جان، پہلے منادی کرݨی، مدینے اچ بازار بند کراوݨن، کوئی بندہ ٻاہر نہ ہووے۔ جݙاں میݙی دھی محمل تے چڑھے، وت مہار نپݨی ہے، مہاری او ہووے جیندے کناں چوں گھٹ سݨیندا ہووے، جیندیاں اکھاں چوں تھوڑا نظر آندا ہووے، صرف راہ ݙیکھ سڳے۔ میݙا مولا جی بسم اللہ، میں آکھاں چا لفظ، گھٹ کیوں سݨیندا ہووے؟ فرمیندن ایں واسطے جو متاں کتھائیں بھیݨ اپݨی آپس اچ بھیݨیں ٻولن یا بھیݨ بھراواں نال ٻولے، غیر تک اوندی آواز نہ ونڄے۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں۔ اچھا بابا جان، فرمیندن مہاری مہار نپیسی، حسن تے حسین، اے سارے بھرا آ ونڄو نا۔ عباس، توں اپݨے بھراواں کوں نال لا کے محمل توں 1 میل اڳوں ٹرݨا ہے۔ کوئی وی آندا پیا ہووے، اوکوں آکھ رستہ بدل ونڄ۔ انوں علی دیاں دھیاں پیاں آندیاں۔ جی بسم اللہ، عون توں بھراواں کوں نال لا کے محمل دے پچھوں، جیڑھا کہ پچھوں تیز رفتار سواری آلا آندا پیا، اوکوں آکھیں ولا مار کے لنگھ ونڄ۔ ایݙوں علی بادشاہ دیاں دھیاں ویندیاں پین۔ جعفر، تساں سڄے، حمزہ، توں کھٻے، حسن تے حسین۔ جی بابا، میں تہاکوں حکم پیا ݙینداں، تساں ݙوہاں بھراواں محمل دا پاوا نہیں چھوڑنا۔ مصلے تے روݨے تے میݙا جملہ سمجھیں۔ فرمیندن، محمل دا پاوا نہیں چھوڑنا، نالے ہک ہک قدم تے پچھدے ہوئے تھکی تاں نہیں؟ تے جتھاں آکھے تھک پئیاں، وت محمل اتھائیں ٻلہائے چا، میݙی دھی سفر کݙاں نہیں کیتا۔ جی بابا، میں نوکر۔ فرمیندن، تے وت جݙاں تساں آسو نا کوفے، کوفے ایویں نہیں آوݨا، کوفے دے ٻاہروں قیام کریسو، میکوں ݙسیسو، میں منادی کریساں، ولا اتھائیں بازار بند تھیسن، وت جیڑھی شان دی مالک ہے میں خود گھن آساں، میں صدقے تھی پواں۔ غیرت آلیو، پیو دی دعا گھن کے پتر ٹر پئے، پہنچ ڳئے مدینے۔ میں صدقے تھیواں، جݙاں مدینے ڳئے نا، ایݙے بہادر ویر مدینے پہنچے، میݙی سئیݨ کوں اطلاع ملی جو بھرا آ ڳئے نی۔ میݙی سئیݨ رووݨ لڳ پئی۔ دائی آہدی، بی بی روندے کیوں ہو؟ بھرا آ ڳئے نی، سفر اچوں واپس ولن تے بی بی خوش تھیوو، ملو۔ رو کے آہدی، نہیں دائی اماں، میں روندی ایں واسطے ہاں، میݙے بابے کوں کلھا کیوں چھوڑن؟ میکوں اماں آہدی ہئی، تیں کوفے اچ اڄڑݨے۔ جیڑھے ویلے دا میکوں پتہ لڳا جو میݙے سارے بھرا آ ڳئے، میݙا ہاں لہہ ڳئے۔ اچھا، بھرا آ ڳئے تاں میݙے بھراواں کوں سݙو، میں صدقے تھی پواں۔ جئیں بندے دی نگاہ میݙے پاسے، میکوں مولا دی قسم ہے، جݙاں وی میݙی سئیݨ بھراواں دے سامݨے آوے ہا نا، بھرا پہلے آندے ہن، بھیݨ پچھے اپݨے کمرے چوں نکلدی ہئی۔ میں صدقے تھی پواں۔ بی بی آہدی ہے، کرسیاں پوا تے اونویں ٻلہا جیویں عمر دا تقاضا ہے۔ پہلی کرسی تے جناب حسن علیہ السلام ٻیٹھے، امام جو ہن، اوندے بعد ترتیب نال ٻاہندے ڳئے۔ آخری کرسی تے جناب عون ٻیٹھے۔ اے کرسی دی قطار لڳ ڳئی تے میݙی سئیݨ کوں اطلاع ملی جو بھرا آ ڳئن تے کرسیاں تے ٻہہ ڳئن۔ ہݨ میݙی سئیݨ پہلا قدم، کݙاہیں تاں وسدی ہئی نا، پہلا قدم اپݨے کمرے چوں رکھے، بھاویں امام ہن، اٹھی کھڑن۔ جی بسم اللہ، میں نوکر۔ سارے بھرا احترام کریندے ہن، جیندا نانا احترام کریندا ہئی، جیندا بابا احترام کریندا ہئی، جیندی اماں احترام کریندی ہئی۔ امام حسین کتنا احترام کریندے ہن، ݙساواں؟ میکوں مولا دی قسم ہے، بھیݨ آوے ہا، شبیر اٹھی کھڑدے ہن۔ اتنے تک نہیں ٻہندا جے تک بھیݨ نہ ٻہوے ہا۔ ایویں میݙی سئیݨ دا پہلا قدم ہے تے سارے بھرا اٹھن۔ بھراواں دی قطار ݙٹھی ہے میݙی سئیݨ۔ میں صدقے تھیواں، قطار کوں ݙیکھ کے میݙی سئیݨ قطار دے سامݨے آ کھڑی۔ اے ایویں درمیان اچ، ایویں پہلے توں گھن کے آخری تک ݙٹھا نے، آخری توں گھن کے پہلے تک ݙٹھا نے۔ بی بی پہلی ڳل کیتی، تہاکوں کئیں بھیڄا ہے؟ سارے کٹھے ٻولے نے، بابے بھیڄا ہے۔ اچھا، ݙوجھی ڳل، بابا ٹھیک ہے؟ سارے آہدے ہن، الحمدللہ وسدا پئے۔ تریجھی ڳل، بابے کیوں بھیڄا ہے؟ اتھاں کوئی نہیں الیندا۔ جئیں بندے دی نگاہ میݙے پاسے، بی بی ولا اے لفظ آکھن، بی بی آہدی ہے، میں پچھدی ہاں، ݙو ڳلاں دا سارے جواب ݙیندے ہو، تریجھی ڳل دا جواب نہیں وے ݙیندے۔ تہاکوں کئیں بھیڄا ہے؟ بابے بھیڄا ہے۔ بابا ٹھیک ہے؟ الحمدللہ ٹھیک ہے۔ بابے کیوں بھیڄا ہے؟ ہݨ الیندے کیوں نہیں وے؟ ایہا ڳل کیتی ہے میݙی سئیݨ تے وت الماں آلا ٻولے۔ بی بی اپݨے حصے دے بھرا کول پچھو نا۔ میݙی سئیݨ اتھاں آ کھڑی ہے جتھاں کریم کربلا کھڑے ہن۔ بھرا دا سر جھکا کے میݙی سئیݨ بھرا دا منہ چمے۔ بی بی آہدی، رو نہیں نا، میکوں ݙسا، بابے کیوں بھیڄا ہے؟ ادب دا سر جھکا کے آہدن، بھیݨ میں نہ آہدا، بابے ہݨ آکھے جو تساں کوفے ڄلݨا ہے۔ بھرا دا منہ چم کے آہدی ہے، بس؟ بابے کوفے دا آکھے توں رو پئی ہیں، میکوں تیݙی قسم، توں آکھسیں تاں میں تاں شام ہی لڳی ویساں۔ رو نہیں ہے میݙے حصے دا بھرا۔ جی جی نوکر میں۔ جی بابا میں نوکر، میں لکھ واری بابا، لکھ واری آکھاں۔ جے ہتھ نہ ٻنھو بابا۔ بی بی آہدی، اگر توں آکھسیں تاں میں شام ہی لڳی ویساں۔ رو نہیں۔ لیکن تساں بابے جان کوں آکھا نہیں جو میں محمل تے چڑھی کݙاں نہ، میں سفر کݙاں نہیں کیتا۔ ساݙے علاقے بابا نیاز حسین شاہ صاحب ہوݨیں جملہ فرمیندے ہوندے ہن کہ ساݙے ٻیہل دے وچ جلسہ ہوندا ہئی، میرا خیال ہے 17، 18 شعبان والا ہوندا ہئی، اسے تے 16، 17۔ اوندے تے کہیں ذاکر دا فرمیندے ہوندے ہن بابے ہوݨاں کہ ایں لفظ دے اتے مجلس مک ڳئی ہئی۔ ولا اوندے بعد کہیں ذاکر پڑھئی کوئی نہیں۔ او فرمیندے ہن کہ بی بی آکھے، سفر کرنا کیویں؟ امام آکھے، بھیݨ پیدل نہیں ٹرنا۔ شریف زادیاں جݙاں سفر کرن نا، اٹھ منگائے ویندن، انہاں دے اتے پلان رکھے ویندن، انہاں دے اتے کچاوے پائے ویندن، انہاں دے اتے پردے بݨائے ویندن، جیندے وچ شریف زادیاں سفر کریندیاں ہن۔ اے انہاں دا لفظ ہے جیڑھے بزرگ ذاکر پڑھ ڳئے۔ میݙی سئیݨ بھرا دو ݙیکھ کے آہدی ہے، پلان کیہو جئے ہوندن؟ کچاوے کیہو جئے ہوندن؟ میں کوئی ݙٹھے ہوئن جو میکوں ݙسیندا ہیں؟ میں محمل تے چڑھ نہ سڳدی۔ امام آہدن، اماں فضہ تہاکوں چڑھݨ تے لہݨ سکھیسی۔ غیرت آلیو، کئی ݙیہاڑے محمل بݨ کے آندے رہے۔ علی دی دھی محمل تے چڑھدی ہئی، وت لہندی ہئی۔ ہݨ میݙی سئیݨ ہک ݙیہاڑا ہکل ماری، اماں فضہ میݙے بھراواں کوں سݙ۔ بھرا قریب ہن۔ بی بی آہدی، آؤ سامݨے اڄ کھڑوو تے میں محمل تے چڑھاں۔ بھراواں دی قطار ہے، سارے ݙیہدے کھڑن۔ میݙی سئیݨ محمل تے چڑھی تے وت لتھی۔ ہݨ میݙی سئیݨ آہدی ہے، منت لاؤ، سارے بھرا ہک واری کنڈ چا کرو۔ تیݙے جگر اچوں ہائے کیویں نہ نکلے؟ جئیں جملے تے حجت خدا وی رو پئن، توں تاں عزادار ہیں۔ جݙاں سارے بھراواں کنڈ کیتی ہے نا، ہݨ میݙی سئیݨ ہکل مار کے آہدی، اماں میݙے سر توں چادر لہا۔ سر توں چادر لہائی ہے، بی بی آہدی ہے، ہݨ ݙیکھو کݙاہاں اینج ہوواں۔ وت وی میں محمل تے چڑھی ویساں۔ جی بابا میں نوکر، جی بابا میں نوکر۔ بس ڳل ختم بابا، اتھائیں ویݨ دے قریب آ وینا۔ غیرت آلیو، میݙی سئیݨ محمل تے سوار ہوئی، علماں والے منادی کیتی۔ مدینے دیاں ڳلیاں پئے ہلدیاں میݙے مولا دے رعب دی وجہ توں۔ غیرت آلیو رجل، میں صدقے تھی پوواں۔ میݙا سردار حکم ݙتا کوئی بندہ ٻاہر نہ ہووے۔ محمل رات دے اندھارے ٹرا۔ کجھ بھرا اڳے، کجھ پچھے، کجھ سڄے، کجھ کھٻے۔ سرکار حسن تے حسین پاوا نپی ودن کچاوے دا۔ جئیں بندے دی دید میݙے پاسے، آکھاں لفظ، مدینے شہر اچوں تاں اٹھ نکل ڳئے۔ اڄاں ایݙا پندھ نہیں کیتا۔ ݙوہاں بھراواں اڄاں تاں ترتیب ودے بݨیندے ہن، اڳاں پچھاں، سڄے کھٻے، کون کون ونڄے۔ اڄاں ترتیب ودی بݨدی ہئی جو میݙی سئیݨ دی اتھوں وچوں محمل اچوں کوک آئی ہے، شبیر! جی۔ بی بی آہدی، اڄاں چوکھا پندھ رہندا ہے۔ میݙا امام آہدے، عباس، محمل ٻلہا، میݙی بھیݨ تھک پئی ہے۔ جتھاں بی بی آکھے ہا محمل ٻہہ ویندے ہن، جتھاں بی بی آکھے ہا محمل رک ویندے ہن، جݙاں بی بی آکھے ہا مزاج مطابق محمل ٹر پوندے ہن۔ جئیں بندے دی نگاہ میݙے پاسے، اے ہئی بابے دی شاہی۔ دعا منگی کر، ہر دھی دے دور اچ بابے دی شاہی قائم ہووے۔ اے بابے دی شاہی ہے، جتھاں آہدی ہے اتھاں سم پوندی ہے، جتھاں آہدی ہے اتھاں ٹر پوندی ہے۔ وت او زمانہ ہی آئے جو کربلا توں گھن کے شام تک سمݨ ہی کہیں نہیں ݙتا۔ نانے دی ضریح تے آ کے آہدی ہے، نانا ایݙا جڳایا نے، میݙی دید مک ڳئی وے۔ میرے خیال تھک ڳئے ہو۔ بس میں اتھے ݙو ویݨ تے سݨاواں، بند ہوا پڑھ کے انتظار مکا ݙیواں۔ پہنچ ڳئے کوفے دے ٻاہروں، میݙے مولا کوں اطلاع ملی جو دھی آ ڳئی۔ میݙے مولا فرمیندن، اتھائیں خیمے چا لاؤ۔ اتھائیں خیمے لڳ ڳئے، پردے بݨ ڳئے۔ جیویں پردے بݨ ڳئے نا سائیں، میݙے مولا نے نوے منات سݙا، میݙے ݙکھائے بھائی جان، مکیندا سائیں، نوے منات سݙا۔ اے جیڑھا کوفہ ہئی نا، اے 90 بازار دا ہک چوک ہئی۔ 77 میل اچ کوفہ آباد ہئی۔ 77 میل اچ اوندا ہک مرکزی چوک ہئی۔ ہر پاسے دا بازار اسے چوک اچ مکدا ہئی۔ ماتمی عزادارو، نوے منات سݙا۔ علی مولا فرمائے، جو خریدݨے خرید گھنو، جو کل بازار بند ہوسن، میݙی دھی پئی آندی ہے۔ اڳے میں اے جملہ آکھ ڳیاں، جیویں عورتاں کوں پتہ لڳے آہدین، اسیں آؤں۔ مولا فرمائے، کوئی عورت نہ آوے، اڄ میݙی شاہی ہے۔ جݙاں شاہیاں بدل ونڄن، وت تہاݙی مرضی۔ غیرت آلیو، بازار بند ہو ڳئے، میݙا مولا ٹر پئے۔ ہݨ دھی کوں اطلاع ملی جو بابا نیڑے آ ڳئے۔ امان، ایݙی وݙی پردہ دار سئیں۔ میں کݙہیں کݙہیں ایں لفظ تے وی مصائب پورا ہو ویندا ہے۔ ایݙے شریف گھر کوں لوگاں پتہ نہیں لٹا کیویں ہے۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں، ماتمی عزاداراں، جیویں جیویں بابا قریب آندا ڳیا، تہاکوں پتہ ہے نا، وݙی سیݨ گھٹ الیندی ہئی بابے نال۔ ایویں میݙی سیݨ بھیݨ دے نال آ ڳیا دی، بابا آ ڳئے، ہݨ بابا جان آسن، میں بابے کوں وچوں خیمے دے آندا ݙیکھساں، ٻیا غیر تاں ہے کوئی کوئی نہ۔ ݙیکھاں میݙا بابا میݙے بھراواں اچ کیݙا سوہݨا لڳدا ہوندا ہے۔ جیویں قریب ہے میں صدقے تھی پوواں۔ جیویں خیمہ دے قریب ہے، میݙا مولا بالکل خیمے دے اندر داخل نہیں تھئے۔ خیمے دے ٻاہروں کجھ قدماں دے فاصلے تے کھڑ ڳئے۔ اتھائیں ہکل ماری نے، حسن۔ جی بابا جان۔ فرمیندن، میݙے نال تاں نہیں الیندی۔ ونڄ بھیݨ کوں لڳا ونڄ، اوکوں آکھ بابا پیا آہدے تھکی تاں نہیں۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں، بھیݨ بھرا دو ݙیکھ کے آہدے، بابے کوں آکھ ݙاڈھی تھک پئی۔ میں صدقے تھی پوواں۔ جیڑھے بندے روندے پئے ہو، اتھائیں مکینداں بھئی۔ ماتمی عزاداراں، میݙے مولا نے حکم ݙتا ہے، میݙی دھی کوں محمل تے چڑھاؤ۔ بی بی محمل تے سوار ہوئی، پردے تاں اوویں بݨے ہوئے ہن۔ ہݨ میݙی سیݨ جݙاں محمل تے چڑھی نا سئیں، ہݨ بھیݨ دا اوہ ڈائیلاگ ٻیٹھی آہدی ہے، بابا جان ہݨ آ ڳئن، مہار کیں کوں ݙیسن؟ چھوٹی بھیݨ آہدی ہے، ہو سڳدا ہے تہاݙے حصے دے بھرا کوں ݙیسن، میݙے بھرا حسین کوں ݙیسن، نہیں، پڳ دے وارث کوں ݙیسن۔ وت بی بی آہدی، ہو سڳدا ہے علماں آلے کوں ݙیون۔ ایویں نا، میکوں مولا دی قسم ہے، جیڑھے دھیاں دے پیو ٻیٹھے ہو، مظلوم دا ذاکر ہاں، سید ہاں، ہتھ ٻدھی کھڑاں، ݙو ڳالھیں دا ہتھ ٻدھی کھڑاں۔ سید ہو کے ہتھ ٻنھ کے پیا آہداں، ہک تاں آہدا پیاں نماز پڑھی کر، ݙوجھے ہتھ ٻنھ کے پیا آہداں دھیاں کوں حق ݙتا کر۔ پتر مالک ہوندن، دھیاں مہمان ہوندین۔ جیڑھے بندے روندے پئے، اڄاں سوچیندیاں پئیاں ہن جو محمل دی مہار کیکوں ݙیسی بابا۔ اچانک میݙے مولا نے محمل دی مہار کہیں کوں نہیں ݙتی۔ بسم اللہ پڑھ کے دھی دے محمل دی مہار علی نپی ہے۔ ایویں میݙی سیݨ ٻیٹھی ݙیہدی ہئی۔ ہکل مار کے آہدی ہے، غازی میݙے بابے کولوں مہار گھنو، میݙا بابا تھک پوسی۔ آہدی ہے، شالا شاہیاں سلامت رہونی۔ او میݙا نبیاں دا ناصر بابا۔ میں لکھ آواز آندی ہے، شاہیاں سلام ادھراونی۔ او میݙا نبیاں دا ناظر بابا۔ او جیڑھے بندے ہائے کر کے روندے پئے ہو، ماتمی عزادارو، علی مولا فرمیندے، اڄ میݙی دھی دے محمل دی مہار کوئی نہ نپے۔ اڄ میں آپ پکڑیساں۔ میݙے مولا نے دھی دے محمل دی مہار نپی ہے۔ ہݨ دھی دے محمل دو کنڈ ہے۔ تھوڑے ٹھیک کرائی یار۔ دھی دے محمل دو کنڈ ہے۔ مائیک دی آواز گھٹ کرو نا۔ دھی دے محمل دی مہار نپی ودن تے میݙا مولا اوکھے ٹردے ودن۔ کہ دھی رو رو کے آہدن، ݙیکھ بنی ثقیف دا محل آئی۔ آواز، بنی نجارہ دا محل ای، اے بنی عدی دا محل ای۔ میݙا امام ݙسیندا آندا ہے تے روندا آندا ہے۔ ہک ایہو جی جگہ آئی ہے، میݙے امام دے ہتھوں مہار چھٹ ڳئی ہے۔ میݙا امام آہدے، ٻیا کوئی نہیں وی، صرف بھرا ہن۔ آواز آندی ہے، محمل دا پردہ چا، اے کوفے دا صدر بازار ای۔ آواز آندی، اڄ بابے دی شاہی آئی، بازار بند ہے۔ آواز آندی ہے، میݙی دھی تاں لکھاں دا ہجوم ہوندئی۔ آواز آندی، اڄ بازار جی، جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں، جیویں میݙے مولا ویندے پئے ہن، ہکل مار کے رو رو کے آہدن، توں ایں بھیݨ 18، او بھائیاں دی محمل دا پردہ چا چا، کوفے دا صدر او بازار آ ڳئے، ہک واری دید بھنوا چا۔ فرمیندن، اڄ کوئی وی نہیں بازار دے وچ، ایہا منت غریب تے لا چا، آ اٹھ توں لہہ آ۔ اڄ بابے کوں او بازار اچ ٹرݨ۔ جئیں بندے دی دید میݙے پاسے، بی بی آہدی ہے، بابا میں ٹرساں، میں ٹرساں۔ میݙا امام آہدے، ہا میݙی دھی، تیں کوئی تھوڑا ٹرݨا ہے، تیں کتنے سو میل دا سفر کرݨا ہے۔ میں تیݙا پیو ہاں، اے تیݙے بھرا کھڑین، میں امام تیکوں پیا آہداں، کجھ گھر وچ ٹرݨا۔ او سکھیا کر، ہک آسی عالیہ دور ہے، فرمیندن ہو سڳدا ہے اوں دور دے وچ تیکوں امت نانے دی۔ آہدن، سئیݨ آکھیا میں کیوں ٹرساں، او میݙے ویر نہیں کئی تھولے۔ راضی رہوے جی، سیدہ بی بی تھوڑے تے راضی ہووے۔